الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بآواز بلند درود پڑھو جا، اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلوا عليه۔ اے دنیا مسافر خانہ ہے، کئی امدا پے، کئی ویندا پے، کہیں رات گزاری وچ شیش محل، کئی موت دے پتھڑے ڈھاندا پے۔ او کہیں یارو گھر پے وڄدے واڄے ہن، کئی ڈھاݨی مار کرلاندا پے۔ سائیں لݙ اکرم شہنشاہ سلطان ہن، ایویں وارا ہر دا آندا پے۔ کر بندیا اللہ اللہ، آئے کلہا ویسیں کلہا، آئے کلہا ویسیں کلہا۔ کر بندیا اللہ اللہ، آیا کلہا ویسیں کلہا۔ کر بندیا اللہ اللہ۔ اوندی شان قدیر حکیم، او مالک رؤف رحیم، او مالک رؤف رحیم۔ اوندا ثانی نہ کئی رلا، کر بندیا اللہ اللہ، آئے کلہا ویسیں کلہا۔ حضرات گرامی، آخری شعر ہے تے بڑا قابل غور شعر ہے۔ سبحان اللہ۔ او بن منگیا روزی ݙے ݙے، او بن منگیا روزی ݙے ݙے، ساݙے اکرم عیب کنیندے، او ساݙے اکرم عیب کنیندے۔ اوندی رحمت کردی اے بھلا، کر بندیا اللہ اللہ، آئے کلہا ویسیں کلہا۔ حضرات گرامی، اللہ سئیں دی حمد و ثنا، نبی سئیں تے درود و سلام دے بعد دعا ہے اللہ تبارک و تعالیٰ اے ایصال ثواب دی محفل اپݨی بارگاہ وچ قبول تے منظور فرماوے۔ آمین۔ حضرات گرامی، ہک حدیث پاک سماعت فرماؤ، ول اوندے بعد انشاءاللہ استاد ہم قاری عبدالرزاق سیٹھی صاحب بیان کرسن۔ بڑی سوہݨی حدیث ہے، وقت دے دامن وچ گنجائش کائنی، میں ہی سمجھ شارٹ کٹ پیا مندا۔ آؤ حضرات گرامی، اللہ دا سوہݨا قرآن پڑھے می، مٹھا قرآن، پیارا قرآن، خالق لم یزل ستار العیوب ارشاد فرمائے، شهر رمضان الذي أنزل فيه القرآن۔ اے او مہینہ رمضان دا، جیندے مہینے دے وچ اساں قرآن کوں نازل کیتے سے۔ اللہ ارشاد فرمائے، لوگو، اے رمضان دا مہینہ ہے، برکتیں والا مہینہ، اساں ہی مہینے دے وچ تہاݙے واسطے قرآن کوں نازل کیتے سے۔ قرآن تہاݙے واسطے رہبر بݨ تے آئے، قرآن تہاݙے واسطے ہادی بݨ تے آئے، قرآن تہاݙے واسطے شافی بݨ تے آئے۔ حضرات گرامی، ایصال ثواب دی محفل وچ آوݨ والے ہو، اللہ مرحوم دی بخشش تے مغفرت فرماوے۔ زہرا دے بابے دا فرمان ہے، حضور فرمائے، میری امت وچوں چند لوگ خوش قسمت ہن۔ آقا کون؟ حضور فرمائے، جیڑھا بندہ جمعے دی رات مر ونڄے، میری امت وچوں خوش قسمت بندہ ہے۔ جیڑھا بندہ شعبان المعظم دی 15 دی رات کوں مرے، خوش قسمت بندہ ہے۔ جیڑھا بندہ رجب دی 27 دی رات کوں مرے، خوش قسمت بندہ ہے۔ آقا ٻیا؟ میرے پاک نبی فرمائے، رمضان دی پہلی کنے گھن تے آخری رمضان تک انہیں 30 ݙیہاڑیں دے وچ میرا اگر کوئی مرد، عورت، وݙا، چھوٹا، نوکر مر ونڄے، حضور فرمائے، خوش قسمت ہے۔ حضرات گرامی، حدیث 2 منٹ دی حدیث ہے۔ استاد رزاق صاحب، قیامت لڳی ہوسی تے بندے دے لائناں بݨ ویسن۔ سارے جنت ویسن۔ اٹھ دروازے جنت دے۔ کتنی؟ اللہ اچا۔ جلنا کہیں آپ جلنا تے میں آخری چکا 1 منٹ۔ سارے کنے اٹھ دروازے تے قیامت والے سارے کھلے پئے ہوسن۔ اللہ سئیں فرمیسن، سخی جنت اچ، حافظ جنت اچ، قاری جنت اچ، عابد جنت اچ، حاجی، نمازی، سارے جنت اچ۔ حدیث پاک اچ آندے ہک لائن کھڑی رہ ویسے۔ تے فرشتے آکھسن، مولا، اے لائن کھڑی، ایندا کیا حکم ہے؟ اینکوں جنت، توجہ کرے، پہلے ڳالھ کوں سمجھݨ دی کوشش کریجو۔ اللہ فرمیسی، فرشتیو، جیڑھی اے لائن ہے نا، اینکوں کھڑݨ ݙیو۔ بھلا بچہ، اللہ سئیں فرمیسی، کون ہن؟ اللہ سئیں فرمیسی، فرشتے آکھسن، مولا، روزے دار ہن، جنہیں رمضان شریف دے روزے رکھے ہن۔ توجہ کرے، ڳالھ کوں سمجھݨ دی کوشش کریجو۔ اللہ سئیں فرمائے، فرشتیو، انہیں کوں کھڑݨ ݙیو، انہیں کوں جنت وچ میں نہیں بھیجیندا، میں انہیں کوں جنت کنے وی ودھ تے انعام عطا فرمینداں۔ لویسوں ویسے نتیجہ آخر جنت وچ ڄلسوں۔ فرشتے حیران تھیسن، او آکھسن، مولا کمال ہے، جنت کنے ودھ تے، اساں تاں کوئی چیز کیسے سݨی۔ حالانکہ ہر کوئی منتظر ہے جنت دا۔ توں آہدیں میں جنت کنے ودھ تے انہیں کوں عطا فرمیساں۔ کیڑھی چیز ہے؟ حضرات گرامی، اللہ ارشاد فرمیسی، فرشتیو، جئیں واسطے آدم نبی سکدا ڳئے، جئیں واسطے موسیٰ نبی سکدا ڳئے، ابراہیم نبی، عیسیٰ نبی، میرے دیدار واسطے اڄ جنتیں کوں لائن بݨا تے گھن آؤ۔ اے جیڑھا باب الریان ہے، ہیں کوں کھولو۔ اڄ سارے ہیں دروازے وچوں روزے دار گزرسن۔ پہلے جنت وچ داخل کائنا کریساں، پہلے جنت کنے ودھ تے انعام ݙیساں۔ مولا کیا ݙیسیں؟ اللہ سئیں فرمائے، ہک روزے دے بدلے میں انہیں کوں ہک دیدار کرویساں۔ سبحان اللہ۔ ٹائم ہے جے بندے کریسن، استاد رزاق صاحب، او بے ہوش تھی تے زمین تے پوسن۔ فرشتے انہیں کوں اٹھیسن، آب زمزم شرابا طہورا سٹیسن، انہیں دے منہ تے اٹھی ٻہسن، ہوش ہوسن۔ فرشتے آکھسن، خیر، بے ہوش تھی ڳیو جنت وچ؟ انہیں آکھے، کاش، اور سݨو بس تقریر مک ڳئی ہے۔ او آکھن، کاش اگر ساکوں دنیا وچ پتہ لڳ ونڄے ہا نا جو روزے دا اتنی شان ہے، ہک روزے دے بدلے ہک دفعہ اللہ دا دیدار، اساں زندگی وچ کݙاہیں روزے چھوڑوں نہ ہا، سارے روزے۔ تے اڄ وقت وی حضرات گرامی 10 روزے گزر ڳئن، 20 بقایا ہن۔ اللہ مرحوم دی بخشش تے مغفرت فرماوے۔ میں دعا تے خطاب ݙیساں استاد جان۔